Erê lena silav helbet werz werzê zivistanê helbet min ji gele hejî heye wek min xelkekî werzê zivistanê xwarina qaza û qele cêwaziyek tameke dî heye. Tu cihekî bi sopên dara bin tu dane ser sopê ta dilê xweş bin gelek xweş bin. Lewra jî vêga vê werzê sermayê ye bazarê qela û qaza germ bûye lê Salane ev vî wextî de xelkeke zor tê tê de vê meydanê ku dijî meydana rojên eynî ye. Li vêrê hemû tişt erzantir e ji bazarê din. Lewra xelkeke zor seredane vêrê dike ji bo kirinê. Bizanîn ev sal jî nehatine mûçeyê barê darayî xirabê xelkê bazar wekû salên berê yan jî cewaziyek heye xelk kêmtir tê vê derê. Mam tu yê baş î mam? Baş im saet çawa. Mam tu çi difiroşî li vêrê? Ez heywanî difiroşim. Çi ne? Qazin, qelin? Qazin, dîkilin, mirîşkin. Çawa ye? Suk çawa ye? Suk nîne wela. Bo? Xwedê mişterî kêm e, heremê pere nîne. Yanî her sal vî wextî suk suk hebû? Na wela salê de hebû. Hebû salê de. A. Xelk bitir wextê dinya sar bit. Xelk bi te çi dikir? Qaza dikirit yan elo yan dîkila çawa? Qaza dikirin. Qaza. Û dîkila jî tiştê naw bê çi? Şîrwan. Mam tiştê wê vêrê erzantir e şêdî? Na wala na erzantir e. Şîrwan eger lew hawlatiyê bipirsît بۆ نمونە ئێمە چۆن بزانین قازی باش و قەلی باش دیکڵی باش جیا بکەینەوە ینی ئەگەر ئاوا قەلێک بەرز کاتەوە بە شێوەکەی بە چوزانم بە بە چی بزانین قەلێکی باشە نەخۆش نییە ساغە ڕەنگ و پۆ ئەوانەی قەلی کوردیە کوردی نییە. ئەف قازە وەزنێ وێ چەندە کە جاکە تو هەڵگری دو چاو زانی وەزنێ چەندە؟ ئەم ڕات کەن هەما. کە جارێ چاو مەتا کە ڕاکە وەزنێ وێ چەندە؟ ئەڤە سێ کیلۆ. سێ کیلۆ؟ سێ کیلۆ یعنی مثلا دو چاو زانی ئەف ئەف مثلا ئەف عەلۆکە یان ئەف قازە ساغڵەمە یان نەخۆشە چۆیە؟ خودێ ئەم بەرێ خودێ بن چەنگێوان. ئەگەی سۆر بێ بچەک ژێ ترسن ئەگەی زەر بێ باشە ئەو هەمی خۆلیەت ێتە چەند زانن کە جەرەڤە نەخۆشە ئەگە زەر بێ باشە ئەم ژێ ناترسن ئەگە سۆر بێ ئەم ژێ ترسن. یەت هەموو وەکێکن یان جیوازی هەیە مەتەلەن؟ ئا. مەتەلەن بن چەنگت بژی بن پەڕت ئێت کەجەرێت عەلۆکی بن منە؟ ئەو باشە. ڤی عەلۆکی چۆنە؟ باشە. باشە چاوە بوو کەجەرێکە بن؟ هندەک ژێ سۆرە کە سۆر بێ ئەم ژێ ترسن. وەکە هۆ سابت ژێ ناترسن یعنی نوافە ساغلەمە. باشە. باشە نهۆدا یعنی وەکو تو بژی مەتەلەن خەڵکێ پارە نینە خەڵکێ دراڤ نینە خەلک خودی پارە کەیمە. پارە کەیمە. عالم ناکڕێت. مە بەرێ خو بدێ یەک حەیوان فرۆتە. ئەردی من 3000 دایە. ئەردیە ژیر بەرێ مەستینم. یعنی هون پارێ جی جدن. ئەرێ خودێ نۆ من سێ دوو نیف دان هی نەڕادی بوو. مام تشتێ ڤێرە ئەرزانترە؟ ئەو 35. 35. سێ کێلۆ سێ کێلۆ نیف. تشتێ ڤێرێ ئەرزانترە شێ دەرڤە؟ یە مەیدانکێ؟ باشە نەگرانە. بۆ کەلاندن چاوە باشە یا ئی ساڵەیە. بۆ بی ساڵەیە بی ساڵەیە بی ساڵەیە دیارە بی ساڵەیە خاڵ. بازارە نۆ بازارێک قازا هەیە مام توێ باشە مام. تو هاتێ چی بکڕی قازێکی بەلێ قازێکی قازێکی. تەنیا تا قازێ هەیە. ئیشەڵڵا. چاوە لە قاز بازار چاوە. خودۆ با وێگا بیا ساتم نزانم. نۆ تاڤێ توت بینیا دەری حتا ڤێگا ڤێت گران بوون ئەرزان بوو چاوە. دێ باشە دێ دێ ئەوە باش ئەرێ وەڵا گەلە گران. ڤێ مەیدانکەش دەرڤە ئەرزانترن نا؟ بەلێ گەلەک هەرزانە باش. باشە مام سوپاس. بەلێ دیارە یعنی ڤێگا ڤێ وەرزێت دیارە خەڵک قەرەباڵغەکە زۆر ڤێرە گەر وێنەگرێم هاریکار بێت قەرەباڵغەکە زۆر هەیە خەڵکەکە زۆر هاتیە هەرچەندە وەکو ئەوت بێژن نەبوونە مووچەی خرابیە بارێدارەیە خەڵکێ وەک یەک و خەلک کێم نەکرد لێ خەڵکەکە زۆر تۆتەڤێ بازاری هەگەر خۆ بۆ کڕین ژینا بتن بۆ بازار کردێ بۆ دیتنا ڤان دیماناش بەلێ.